السلام عليكم، سمعتك ناسي بوزي اسي ناسي فارم باڑی تو داڑے کے رکھو لاکھ لگانو تو باسی مجھے بیٹھی ہے داڑے ہائی لائٹ کرنے بیٹھی ہو اور مجھے فریش من جس کرنے بیٹھی ہو ناسی آداز نمبر مش دی کے رینا دا کے رینا داڑے پارا بانوگر دا مش کو دا مشت نظاره ای اور آوٹنگ اس ونی بیٹھی ہے پکنک اسے اور ہینو میں وہ ویلاگ باز ہے مو ویلاگ اسے اور میوزک نہ تیاری ہے مننگ اٹھی ہے دسا ڈولا تھا اور دمسی انگو لارا شروع مریک لارا پد پد اوغانی شاپا کو هواني بارتا وشاكي مخلينا انو بس معاملة كيرينا بيركوز برابري جوكو اوتين اسمسك بازان رشقشن انو پیش سمانو بس انباريا ميداني تو ام چنو بدي اور يماني يماري موسم بس خوشگواري موسم بحار نوري اور تو ميوزكنام تياريه ناسا سے اور اور انہ کی در صدا پوزیشن ہے اور نہ دیدا سٹارٹنگ ہی داسا نا داس کے چھاپ سٹارٹ والے دا ویلا کے خرید